ادا اوهان جيڪو فيس بڪ اڪائونٽ هن وقت هلايو ٿا پيا توهان جي موبائل ۾ جيڪو موبائل آهي ان تي جيڪو فيس بڪ اڪائونٽ کليل آهي اهو هيڪ آهي ڇا توهان کان علاوه ٻيو به ڪير استعمال ڪري ٿو اها اسان کي ڪيئن خبر پئي جيڪو اسان جو فيس بڪ اڪائونٽ آهي اسان کان علاوه ٻيو ڪاٿي ڪير پيو ٿو استعمال ڪري صفا آسان طريقو ته توهان کي هر شي واضح ڪري ٻڌائينداسين هڪ منٽ اڃا ٿورو توجه ڏجو فيس بڪ کوليندا فيس بڪ کولڻ کان پوء ڪنڊ تي هڪ توهان کي ٿري ٽي لائنيون ڏيکارجن ٿيون ان تي ڪلڪ ڪري جيڪو آهي ٿورو هيٺ هليا ويندا هتي سيٽنگس ۽ پرائسي آپشن نظر ايندو توهان کي ان تي ڪلڪ ڪري سيٽنگس تي هليا وڃو اتي اوهان کي جيڪو آهي سو سي مور ان اڪائونٽ سينٽر وارو جيڪو آپشن ڏيکارجي ٿو ان تي ڪلڪ ڪندا ٺيڪ آهي اتي پڄڻ کان پوء توهان کي هيٺ جيڪو آهي سو سيڪيورٽي ۽ پرائسي وارو آپشن ڏيکاربو ٺيڪ آهي جڏهن سيڪيورٽي ۽ پرائسي واري آپشن تي توهان ڪلڪ ڪندا ٿورو هيٺ هليا ويندا اتي توهان کي آپشن ڏيکاربو ويئر يو آر لاگڊ ان ان تي ڪلڪ ڪرڻ کان پوء اوهان جي سامهون سڀ جو سڀ موبائل اچي ويندا جاتي اوهان جو هي فيس بڪ اڪائونٽ جيڪو توهان هن مهل هلايو ٿا پيا اهي سڀ ڪهڙي موبائل تي کليل آهي سڀ موبائل تي ان جا نالا لکجي اچي ويندا جيئن منهنجو ريئلمي تي کليل آهي ڪالمي تي کليل آهي سامسنگ تي کليل آهي ۽ جيئن مان ڏسان ٿو ته بابا سامسنگ تي چلو مان کوليو آهي ريئلمي تي به مان هلايان ٿو پيو ڪالمي تي ڪو ٻيو دوست هلائي ٿو جيئن توهان ٿي سگهي ٿو توهان وٽ به ائين اچي سو مان جنهن جيڪو توهان سمجهو ٿا ته بابا اهو فيس بڪ اڪائونٽ ان موبائل تي مان نٿو هلايان ڪو ٻيو ٿو هلائي سو ان موبائل تي ڪلڪ ڪري جيئن مان ڪالمي تي ٿو ڪلڪ ڪيان سو ان تي ڪلڪ ڪري توهان ان کي لاگ آئوٽ ڪري ڇڏيو صرف لاگ آئوٽ ناهي ڪرڻو لاگ آئوٽ مطلب ان موبائل تان بند ڪري ڇڏيو ٺيڪ آهي صرف لاگ آئوٽ ناهي ڪرڻو بلڪه توهان پنهنجي اڪائونٽ جو جيڪو توهان جو فيس بڪ اڪائونٽ آهي ان پاسورڊ به توهان کي لازمي چينج ڪرڻو آهي سو لاگ آئوٽ ڪرڻ کان پوء توهان ٿورو پوئتي ويندا ساڳيو ئي آپشن سيڪيورٽي ۽ پرائيويسي وارو جيڪو توهان کي ساڳيو آپشن ڏيکارجي ٿو ان تي توهان کي ڪلڪ ڪرڻو آهي وري جيڪو آهي هتي اوهان کي چينج پاسورڊ وارو جيڪو آپشن اچي ٿو ان تي توهان ڪلڪ ڪري پنهنجي فيس بڪ اڪائونٽ جو پاسورڊ جيڪو آهي سو توهان چينج ڪري سگهو ٿا پري آپشن جيڪو پري ڊٻو ڏيکارجي ٿو باڪس ڏيکارجي ٿو اتي اوهان کي پنهنجو پراڻو پاسورڊ ان کان پوء توهان کي نئون پاسورڊ وري توهان کي ساڳيو ئي نئون پاسورڊ لکي ڪري ڪنفرم ڪري ڇڏندا ان کان پوء اوهان جو فيس بڪ اڪائونٽ جيڪو فيس بڪ اڪائونٽ جيڪو پاسورڊ آهي چينج ٿي ويندو ۽ توهان جو فيس بڪ اڪائونٽ سيڪيور يعني محفوظ ٿي ويندو سو هي ضرور توهان پنهنجي فيس بڪ اڪائونٽ جي سيٽنگ چيڪ ڪيو ۽ پنهنجي فيس بڪ اڪائونٽ جو جيڪو پاسورڊ آهي ان کي چينج ڪري ڇڏيو سو هي هو اڄ جو ويڊيو وري به توهان کي ڪوئي هن طريقي ڪار ۾ ڪاٿي مسئلو اچي توهان ڪامينٽ باڪس ۾ پڇي سگهو ٿا اڄ ويڊيو ۾ ايترو ئي باقي دعا ۾ ياد رکندا الله حافظ.